رہا کرو، رہا کرو۔ فیضان کو رہا کرو۔ رہا کرو، رہا کرو۔ فیضان کو رہا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار 4 ربیع الاول شریف، ستمبر دی اڄ 9 تاریخ ہے تے 26 ہے وے بدرہ دی تاریخ۔ میں ممتاز طارق تساں دے وکھری ڳالھ، امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ ساݙی سرائیکی زبان دے وچ ہک مثال ہے، جیڑھا وچ نہیں او وریام ہے۔ ہیں مثال دے سیاق و سباق وچ ڳالھ کریسوں۔ ڈاکٹر عثمان بلوچ صاحب دے ٻال جیڑھے ہن نا، او خیر خوشی دے نال فیضان عثمان اڄ گھر ول آئے۔ تے لیکن اوں کنے پہلے ولا گزارش اوہا ہکا پراݨی عرض درخواست، پہلی دفعہ آئے ٻیٹھو وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب، ولا میں شروع کرنا پیاں اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جنہیں دوستیں چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں کوں خوش آمدید آہداں اور انہیں دا مشکور وی ہاں پیا۔ سرائیکی زبان دی مثال ہے کہ جیڑھا وچ نہیں او وریام ہے، یعنی تساں اگر گراؤنڈ دے ٻاہر ٻیٹھو، میچ نہیں پئے کھیݙدے، فرض کرو، تے تساں 100 100 آئیڈیاز ݙیسو ٻیٹھے کہ یار بیٹ ایں رکھݨا ہا، ایں شاٹ کوں ایݙے کھیݙݨا ہا، اے گیند اس قسم دی ہئی، تھوڑا جیہاں اڳوں تے تھی تے بیٹ گھماوݨا ہا، تھوڑا جیہاں بال دے اتے نظر رکھݨی ہئی۔ اس قسم دیاں مطلب تجویزاں تساں ݙیسو ٻیٹھے۔ یا کشتی پئی تھیندی ہے، فن پہلوانی والے جیڑھے ڄاݨݨ والے ہوندن، او جیڑھے ٻاہروں ٻیٹھے ہوندن نا، میں ہوندا تے ایں چا کراں ہا، اتھاں تے ایں کرݨا ہا، وے اللہ دا بندہ، ایں دا دا جیڑھا توڑ ہا، او فلانا ہا۔ اتھاں اے ݙیکھ غلطی کر ڳئے، میں ہوندا ایں غلطی نہ کراں، وغیرہ وغیرہ وغیرہ۔ اے تساں ݙٹھیاں وی ہوسن اے ماحول اس قسم دا۔ تے ایں واسطے آکھیا ڳئے کہ جیڑھا وچ کائنی ٻیٹھا نا، یا گیم کھیݙدا نہیں پیا، او وریام ہے پچھے، یعنی او ساریاں کنے تکڑا ہے۔ او جیڑھا کجھ کرے، او ہار ہی سڳدے، او جیت ہی سڳدے، او تکڑے کنے تکڑے، وݙے کنے وݙے پہلوان کوں ہرا سڳدے، کیونکہ او گیم دا حصہ کائنی، او ٻاہروں ٻیٹھے تے اوں صرف تبصرہ کرݨے۔ باقی جیڑھا خود میدان دے وچ اتریا کرہیں تے گیم کوں کھیݙدا کھڑا ہوندے یا پہلوان کوں نبڑدا پیا ہوندے، او ہوں کوں پتہ ہوندے کہ کیویں ہے مسئلہ۔ ساݙے نال ہک واردات تھئی ہے پچھلے ݙینہواریں۔ ہک نوجوان گھر ݙو ویندا پیا، ادھ کلومیٹر گھر کنے پریں سڑک دے اتے کھڑا ہا چا۔ اونکوں مل ڳئن لٹݨ والے۔ انہیں کیا کیتے، سٹاپ جو کیتے نے، بندے کوں روکیا جو ہینے، ونڄ کریں اوندی ککھ دے اتے پسٹل رکھ کریں، ایسے طریقے دے نال کھڑ تھئے نوں، کوئی کنے شور شرابہ نہ کریں، نہ تے صرف اے انگل چلاوݨی ساکوں۔ باقی جیڑھا ہے تیݙا کم تھی ویسی، تیں کنے جیڑھا جیڑھا کجھ ہے او ساکوں کڈھ تے ݙے چا۔ ہݨ گھر کنوں تساں جیڑھے ویلے ادھ کلومیٹر صرف پریں کھڑے ہو، لامحالہ اتھاں تہاݙے واقف، ڄاݨݨ والے، سونہے لوگ بے شمار اندے ہی پئے ہوسن، ویندے ہی پئے ہوسن۔ اور بندے آئے وی ہن، ڳئے وی ہن، سلام کر کے ٹپدے رہ ڳئن۔ ہݨ نوجوان کوں کیا مسئلہ ہے؟ نوجوان دی ککھ تے پرلے پسٹل رکھی کھڑن تے او خاموش کھڑے تھیا۔ اور ماحول اس قسم دا انہیں لٹیریں بݨائے کہ تساں اے سمجھو کہ جیویں ہک واقف بندہ بندے دے نال کھڑا ہوندے، خوش گپیں اچ مصروف ہوندے، ڳالھیں کریندا کھڑا ہوندے، ٻٹاں مریندا کھڑا ہوندے، اس قسم دا ماحول او کریئیٹ کیتی کھڑے ہن۔ لیکن پچھوں سٹوری اے ہئی کہ اوندے پیٹ دے اتے پسٹل رکھی کھڑے ہن تے اوں کنے سامان آہستہ آہستہ گھندے کھڑے ہن۔ او کجھ پیسے چاتی ودا، موبائل شوبائل اڄ کل ہر کہیں کنے ہوندے پیا، او صاف کر گھدے نے۔ جیڑھے ویلے لٹیج کریں گھر ڳئے، انہیں کوں ݙسیسی، پچھے جیڑھا سونہاں ملے، واقف ملے، ڳالھ ہولے ہولے نکلی ہے، انہیں تک پہنچی ہے۔ پچھے او ہر کوئی آہدا، یار میں ہوں ویلے ٹپیاں کھڑا ہاں، توں تھوڑی جہی کاؤ کرے ہا، تھوڑا جہاں میکوں کوئی شک تے گھتواویں ہا، توں تے ایویں کھڑا ہاویں، ساکوں لڳے کہ یار دوست ملدے کھڑن آپت دے وچ۔ اوں آکھے، یار تساں سارے سچے ہو، تساں سارے فٹ ہو، میں پرلے دی مہلت ملے ہا میکوں، تاں میں تہاکوں کوئی شائبہ ݙیواں ہا، تہاکوں کوئی ڳالھ کراں ہا، کہیں قسم دا شک گھتواواں ہا۔ کیونکہ موت دے تے میݙے درمیان میݙی چھوٹی جہی غلطی ہئی، میں او کریندا پیا ہمی، اوں انگل چلاوݨی ہئی، میں اتھیں مر پووݨا ہا۔ پچھے جیڑھا کجھ تھی ویا، او نصیب دی ڳالھ ہئی۔ اوندے آکھݨ دا مقصد اے ہے کہ بعض اوقات حکمت دے تحت ہی چپ رہݨا پوندا ہے۔ میں ہیں ڳالھ کوں ٹریندے ہوئے اڳوں تے ڈاکٹر عثمان بلوچ صاحب کوں وکھری ڳالھ دے پلیٹ فارم توں اپݨے سارے سبسکرائبرز دے طرفوں انہیں دے ٻال دا گھر واپس ول آوݨ امن و امان سلامتی دے نال مبارکباد پیش کرینداں۔ ہک صاحب اولاد آدمی ایں ݙکھ کوں ٻہوں اچھی طرح سمجھ سڳدے کہ ٻال جیلے نکھڑ ونڄے یا کہیں خطرے دے وچ محسوس تھیوے تے ہک والد دی کیا کیفیت ہوندی ہے۔ ڈاکٹر صاحب میݙے کافی اچھے دوست وی ہن، میݙی برادری دے ہن، میں انہیں کوں اچھی طرح ڄاݨداں، تساں سوشل میڈیا دے حوالے نال ڄاݨدے ہوسو۔ میں سارے معاملات کوں ڄاݨداں اور سمجھداں کہ ایشو کیا ہا، کیویں تھئے، کیویں ختم تھئے، لیکن اساں ڳالھ صرف اے کرݨی ہے کہ او خیر صلاح دے نال ول آئے، الحمدللہ پڑھݨے، اللہ تعالیٰ دی ذات دا شکر ادا کرݨے اور ڈاکٹر صاحب کوں مبارکباد ݙیوݨی ہے، اور غالباً او وی ایہو کجھ کریسن، کیونکہ کرݨا ایہو کجھ ہے۔ ہݨ لوگ مختلف ڳالھیں کریندے ہن کہ ڈاکٹر عثمان یار ݙیکھ، 2 مہینے چپ کیتی ٻیٹھا رہ ڳئے، اوندے ٻال کوں چا ڳن، 2 مہینے الایا نہیں سی، اوندے بعد ہݨ ݙسیسی آن، الائیسی آن۔ اچھا، ایں ڳالھ کوں اتھاں ہی رکھو۔ ٻی ڳالھ اے ہے کہ ڈاکٹر عثمان دے سی پتر دی ویڈیو آ ڳئی ہے، ݙیکھو سی او کیا آہدا پئے۔ او پیو کوں آہدا پئے، ڈرامے نہ کر، تیکوں پتہ ہے پیا میں جتھاں ہاں، میں آ ویساں گھر، تساں پریشان نہ تھیوو۔ ہݨ کہیں عام جہیں آدمی کوں وی ݙسو، ݙکھالو اوہا ویڈیو، پتہ لڳ ویندے کہ اے ویڈیو کہیں حالات اچ ریکارڈ کیتی ڳئی ہے، لفظ ٻال دے اپݨے ہن یا کہیں ٻئے دے منہ اچ سٹن۔ اساں ولا اے ویڈیو کوں ݙیکھ کرہیں اپݨی رائے جیڑھی ہے او مختلف کر گھدی ہے ڈاکٹر صاحب دے بارے۔ یار اے کتھیں کوئی ڈرامہ تاں نہ ہوسی، یار اے اپݨی مشہوری واسطے تاں نہ پیا کریندا ہوسی۔ ٻہوں سارے لوگ انہاں میں ویڈیوز ݙٹھن، اے ڳالھ انہیں کیتی وی ہے آن کے کہ اے سارا فیم گھنݨ دا چکر ہے، ٻال کوں مشہور کرݨ چاہندا پیا، یا ہاں یوں ہاں، پتہ نہیں کیا کیا۔ بہرحال میں ہک ڳالھ ݙساں کہ ڈاکٹر عثمان سوشل میڈیا دے اتے اساں کنوں سوہݨا الیندا وی ہے، اساں کنوں اچا الا وی سڳدے۔ اور او ویڈیو دی صورت دے وچ کوئی میسج ݙیوے، کہیں دے نال گفتگو کرے، تاں اوندی ویڈیو گھنٹے دے وچ 30، 40 ہزار بندہ ݙیکھ ویندے کم از کم۔ یعنی اوندی ڳالھ دی پہنچ ہے پبلک تک، او الاوے تاں لوگ سݨدے ہن، آکھݨ دا مقصد اے ہے۔ آخر اوں کیوں نہ الایا ہوسی؟ تساں صرف ہی پوائنٹ they اتے نہ آوے پئے سوچ سڳدے۔ اور جیڑھی اولاد ہے نا، اے انسان دی سب کنے وݙی کمزوری ہے۔ ایندے راہ دے اتے بادشاہیں تخت وی چھوڑین، ایندے راہ دے اتے زمینداریں، نوابیں، جگیراں، جائیدادیں چھوڑین، ایندے راہ دے اتے ٻہوں کجھ لوگیں برداشت وی کیتے۔ ہݨ اساں انہیں ساریاں ڳالھیں کوں سمیٹ کرہیں صرف ہی ڳالھ دے اتے آ ونڄوں کہ کوئی ڳالھ تے ہوسی کہ ڈاکٹر جیہاں سلجھا ہویا سمجھدار آدمی اتنی عرصہ چپ کیتی کھڑا رہ ڳئے۔ ہݨ ڈاکٹر صاحب دا ٻال گھر ول آئے، اللہ دے حکم دے نال، خیر صلاح دے نال ہے، بالکل فٹ ہے، ٹھیک ہے۔ میری گفتگو تھئی ہے ڈاکٹر صاحب دے نال، لیکن ایں معاملے دی سنگینی دا اندازہ ہک والد ہووݨ، تساں اگر صاحب اولاد ہیوے تاں بہتر سمجھ سڳدو۔ ڈاکٹر صاحب دل دے مریض ہن، ڈاکٹر صاحب کوں دل دی تکلیف وی تھئی ہے ہی دوران، کیونکہ جیڑھا غم ہا، جیڑھا درد ہا، جیڑھا ݙکھ ہا، او ہوں بندے دے اتے گزردا پیا ہا۔ اوں جھیلے کوں اور اوندی ہمت کوں میں داد ݙینداں کہ ہک ہارٹ پیشنٹ تھی کرے انہیں ایکوں بخوبی جیڑھا ہے نا نبھائے اور ایکوں بھگتا ہے۔ اور میں اے سمجھداں کہ فیضان عثمان دا گھر آ ونڄݨ صحیح و سالم، اے انہیں دی حکمت دے باعث ہی تھئے۔ اگر او ہینکی پھینکی کریندے، اگر او رولز ریگولیشن کوں وائلیٹ کریندے، جتھاں جیڑھا کم کرݨا ہووے اونکوں کرݨ، جتھاں جیڑھا کم نہ کرݨا ہووے اونکوں نہ کرݨ، اے سب کنے وݙی دانشمندی ہے۔ کیونکہ اگر تساں گیم موقع اور مناسبت دے لحاظ دے نال نہیں کھیݙدے، تو تساں جیتی ہوئی گیم ہی ہار سڳدو۔ اگر تساں سݨہپ دے نال، عقل دانشمندی دے نال کھیݙسو، تے ہری ہوئی گیم we جیت سڳدو۔ پرلا وات پٹی ٻیٹھا ہوسی کہ میں کنے جیت کیویں ڳئے۔ بہرحال، ڈاکٹر عثمان صاحب دے نال جیڑھی میں گفتگو کیتی ہے، او ٻہوں خوش ہن، اور جیڑھی میں کال کیتی ہے، انہیں کوں اوندا آغاز قہقہے دے نال تھئے، کھل دے ٹھاکے دے نال تھئے، اور یقین کرو، میکوں ایں ڳالھ دی بڑی خوشی تھئی ہے۔ ڈاکٹر صاحب اے میکوں ضرور اجازت ݙتی ہے کہ سارے دوستیں کوں، سارے بھراویں کوں، جئیں میݙے ٻال دے ایں معاملے دے وچ ہک ہک لفظ ہی میݙے حق دے وچ الائے، ٹینشن گھدی ہے، پریشانی گھدی ہے یا فکر مند تھئن، میں انہاں دا بھرپور شکر گزار ہاں۔ اللہ تعالیٰ ساریاں کوں سلامت رکھے۔ جیڑھے جیڑھے ساݙے نال تھئن، جنہیں جنہیں ساݙی آواز دے وچ آواز ملائی ہے، اللہ کنے دعائیں وی منگیاں ہوسن، اللہ دے پیارے بندے، میں انہیں ساریاں دا شکر گزار ہاں۔ اور میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ تہاݙے، میݙے، سارے مسلمانیں دے، بلکہ سارے انسانیں دی اولاد کوں سلامت رکھے۔ اے اولاد دے ݙکھ ٻہوں وݙے ہوندن، ٻہوں برے ہوندن، ایں کنے ہر کہیں کوں بچاوے۔ اساں ساریں کوں صراط مستقیم تے اللہ چلاوے۔ ربیع الاول شریف دے بابرکت مہینے دے صدقے اساں سارے مسلمانیں کوں جیرھے رنج و الم ہن، جیرھیاں مصیبتاں ہن، جیرھیاں تکالیف ہن، انہیں کنے نجات ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ہک ٻی وکھری ڳالھ دے نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔